اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میم را زبر مر را واو پیش رو مرو را با زبر رب با یا زیر بی ربی میم دال پیش مد دال تا زبر دت مدت حا قاف پیش حو قاف تا زبر قط حقت خا فا زبر خف فا تا زبر فت خفت مرو ربی مدت حقت خفت تا با زبر تب با تا زبر بت تبت تا زبر تا خا لام زبر خل تخل لام تا زبر لت تخلت قاف دال زبر قد دال میم زبر دم قدم تا پیش تو قدمتو واو صاد زبر وس صاد با پیش صب وصب حا زیر حی والصبح تبت تخلت قدمت والصبح واو شین زبر وش شین میم زبر شم وشم سین زیر سی وشمسی واو شین زبر وش شین فا زبر شف وشف عین زیر عی وشفعی با صاد زیر بس صاد با زبر صاب بصاب را زیر ری بصاب ری واو صاد زبر وس صاد یا زبر صی وصی فا زیر فی وصیفی والشمس والشفع بالصبر والصیف واو لام زبر ول لام یا زبر لئی واللئی لام زیلی واللیلی واو تا زبر وت تا یا زیتی وتی نون زینی وتینی واو زا زبر وز زا یا زبر زئی وزئی تا واو پیش تو وزیتو نون زینی وزیتونی سین جیم زی سج جیم یا زی جی سجی لام دو زیلن سجیلن واللیل والتین والزیتون سجیل سین جیم زی سج جیم یا زی جی سجی نون دو پیش نون سجینن میم نون پیش من فا کاف زبر فک منفک کاف یا زیر کی منفکی نون زبرنا منفکینا فا زبر فا حمزہ نون زیر ان فا ان نون لام زبر نل فا ان نل جیم نون زبر جن نون زبرنا فا ان الجنہ تا زبر تا فا ان الجنۃ سجین منفکین فإن الجنہ لام زے لی حا با پیش حب لحب با لام زے بل لحب خا یا زبر خی لحب الخی را زیر ری لحب الخیر حمزہ زیر ای ذال سین زبر دس اذس سین زبر سا اذا السا میم علی مد زبر ما اذا السماء حمزہ نون پیش ان شین قاذ و شق اذا السماء انشق قاف تاز وقت شقت اذا السماء انشقت لحب الخير اذا السماء انشقت میم طا زبر مت طا علی زبر طا مت طا را زیری
مطاری قاف نون پیش ان مطارع نون جیم زبر نج مطارع نج میم سا پیش مس سا علی زبر سا نجم السا قاف زیر قی با پیش بو مطارع نجم الساقب مطارع نجم الساقب میم نون زیر من شین را زبر شر من شر را لام زیر رل من شر رل واو سین زبر وس واو اولی زبر وا وس وا سین لام زیر سل وس واسل من شر الوسواسل خا نون زبر خان نون زبر نا خنا سین زیر سی خناسی من شر الوسواس الخناس من شر الوسواس الخناس